السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مراگش وشیں سوب، من مہلکہ بلوچ چہ دل جولانکی انت شمارا سجیناں وش اتک کناں۔ امید کناں کہ شمئے سوبے بندات چہ وشیں چہ بیتا اور ظاہر ہے ابری گلی چاروکاں موسم کمو باز چینج ہی ہو۔ من یک پر بیماری چہ در کیاں، پدا می بیماریانی آماچ باں۔ انچی عجیب غریب موسم، دنیا توکا ہر جگہ اور بھی موسم چو وش وش بی، باغ و بہار بی، سردی سردی گوات اللہ۔ کراچی توکا کہ اور بھی گنتر بھاپ بی، انچو لگی کہ دنیا کراچی بھاپ ختم ہی نہ بیگی۔ خیر، بلے پولیوشن ہی مئے سرا کپتا کہ اور بھی شرا ختم کت نہ کنگی، پرچا کہ پیسر جب اور بیتا تو موسم بھی کمو سرد بیتا، کمو موسم وش بیتا۔ بلے انی کہ اور ہم بچاری کہ کراچی موسم ہی کہ سرد بگے نام نہ گری۔ شی کلائمیٹ چینج کائے گی، کلائمیٹ چینج ہمیشہ کہ پوری دنیا وتی جو استی موسم را، پوری دنیا موسمی طور پہ تبدیل بیگی، برف شمے آپ بیگی، گرمائش دنیا توکا زیادہ بیگی اور ہم اودا گرمی علاقے نا برف رچگی، اچانک نیوز ملی برفی علاقے گرمی بیگی، 40 ڈگری گرمی۔ اگو بچاری اگر ہما علاقے جو اودا برف رچی، حیرت ہے ابری کہ دنیا جو استی وتی سجین آب و ہوایا را، موسمانا اور وتی مزاج را، خاص کر دنیا جو استی، دنیا توکا مزاجی تبدیلی اتکا اور یہ مزاجی تبدیلی بیتے کہ مئے توکا بھی بیتے، لیکن انچو خاص مزاجی تبدیلی نہ کہ بالکل نیگیٹو برومی، بلے مثبت مزاجی تبدیلی جو استی مئے واسطہ باز المی و باز شر، خاص کر اگر ما بچاریں، ما اکثر ما دیتا کہ مئے توکا، من ہمارچی بھی گو کہ مئے جو پاکستانی عوام ایشو کو ناامیدی یعنی چیز زیادہ جو استی نیگیٹیوٹی بازی۔ اگر یعنی کہ ما یک کارے کنگا رو گئے، میں سوچے، مطلب، سوری، میں ایک بزنس کنگے بارے سوچی تو اب بزنس کنگے بارے ما اے نہ سوچے کہ بزنس مارا دیم طرف فائدہ دا، بلے ضرور ای نقصان ہم آئی چی پیلے، فائدہ چی پیسہ میں نقصان بارے ہم الما خیال کنی۔ اور اے خیال انچیں چیزیں نہ، انچیں خاصیں چیزیں کہ اے خیال ٹھاکا مئے نصیب ءَ را لگی اور آ بزنس جو مارا فائدہ بلکہ نہ دات کاں، آئی توکا کہ مئے منفی خیال مان بینتی یا مئے خوف و ترس مان بی، آ خوف و ترس الما سرجم بی۔ شما دیتا بازی کس بازی گپانا مننا، بازی روایاتانا، جیسے بازی کس گوشی کہ کانگی لوگ دپا جب کاں کا مطلب شور کاں، سمجھو مہمانی کائے گی۔ نی بازے لوگ والا اے چیزاں مننا، اے چیزیں سمجھو ایشی عقیدہ ایر کرا دل توکا، اور قدرتی اے لوگ مہمان کہتے جب کانگی اے لوگ دپا شور کاں۔ بلے بازی مردم جو نہ مننا کانگی ہمرو دا کوکار کاں، اے نا فرق نہ دا، اے لوگ ہچ مہمان نہتی۔ بازی انچیں ہبراں جو ما عقیدتی طور پہ منی، جو ما، مئے ایمان آئی سرا آ ہبر الما سرجم بی۔ اور بازی انچیں ہبراں کہ ما یہ نہ منی آ ہبر مئے سرا بالکل بھی نہتی۔ یکی تو مئے، کدی کدی ما سوچاں، ما ہر چیزی توکا خوف، ترس بازی، چکر تیار کنی، مارا خوف بی، اوف، نظر ملگی تیری، نظر ترسا ما چکر اکری بلے بلے سینٹ ٹک جنی یا یرا ما تیاری نہ کنی کہ بھائی شر نظری ملگی۔ اور ادا جب ما سوشل میڈیا چارے انگریزانی چکا ماشاءاللہ چہ کیوٹ کیوٹ بلو آئیز انتے، سورے سورے گب انتے، وائٹ کلر انتے۔ اے چون وتی چکر کیمرہ دیما ورگ وارینگا یا ماشاءاللہ چک ورگئی، چک لیب ء، چک جمپ کنگئی، چک کندگئی، چک کیوٹی حرکت کنگئی۔ کدی کدی ما سوچاں نظر نہ لگی۔ مئے تو لگی نا۔ اور ما خاص کر مئے توکا انچیں خوف و ترسے کہ ما دنیا را خوف یہ توکا یک مبتلا کتا۔ ما اکثر اے چیزا گوشی کہ وتی کار باروا کسی را مگو، پرچا کہ ہا لگی تی کار کمپلیٹ نہ بی۔ کار بنداتاں چہ پیسرا ہی جب ذہنا اے خیال کو کہ کار کمپلیٹ نہ بی، تو الما کار کمپلیٹ نہ بی، یا کار باز مشکلاں چہ پورا بی۔ اور پدا ما اے خیال کنی کہ نہ، ما فلانی اے کار گوشت، ہمے ہبرا مئے کار تو خلل اتک۔ ہرچ گام گام سرا ما ہستے، خاص کر ما بلوچ، ما دگہ قوما نزاناں، دگہ قومانی سوچ و روایت نزاناں کہ منی خیالا تقریباً پاکستانی یکے سوچ و مزاج ہے گا۔ تو خاص کر مئے بلوچانی ما گیدرنگ باز نشتگ، ہرچ ہبرے توکا ترساں۔ کچکی وکی ترساں، پشی دیما کہ ترساں، چکے ڈنا رو ترساں، چکے کندی کنداں ترسگا لگاں۔ مطلب اے آیانی وتی زندگی ہمکر خوف و ہراسہ توکا مبتلا کتا کہ آزادی چکا یک قدمے بھی زرت نہ کناں۔ گولی چاروکاں ایشی را گوشاں کہ اللہ پاک ء کہ سر انچی توکل ء اٹا نہ گور انچی چیزانی توکا توکل ایر کنگ جو کہ آ مئے زندگی توکا ہچ اقدام ایر کت نہ کناں، بلے ہما شرط ء کہ ما آیانی سرا ایمان میاریں۔ ما بیدے کہ وتی سوچ و سرپدی ءَ وتی رب ءِ گوما بکنی اور زندگی توکا ہر چیزے، ہر عذابے جو کائیگی یا کائیگی، مارا را صرف دعا کنگی وتی زندگی بہتری واسطہ، اے خوف ترساں بالکل سائیڈ ءَ بکنیتا، آزادی چکا زندگی ءَ گوازینیتا۔ چک آخرکار مزن بی، چک آخرکار وتی راہ ءَ روتی، مات وتی ترساں چی، ما بعض اوقات وتی جنین آدماں نہ گنداں، جب مات بنا، نفسیاتی بنا، نفسیاتی ہمے کر دل توکا وہم کارا، ہمے کر دل توکا وہم کارا کہ ٹاک بیک ءَ بند کنے منی براتاں۔ ہمے کر دل توکا وہم کارا کہ آیانی مطلب چکے جینا حرام بی۔ اچھا، مزہ ءَ بری مات اک انچی اللہ پاکا مات بنائیں تا یہ جو حساس۔ مات یک انچی چیزے کہ مات گوشی من چک مکپی، مات گوشی منی چک کرے چہ ملگی، مات گوشی منی چک ہچ انچی چیز موا، آئی اچھا بیمار مبی۔ جبکہ انسانی چکے دنیا میں ہمگرنچی ما کدی کدی چاراں۔ ڈنا جو ظاہر ہے بری جو نشتگاں جو زر لوٹوکاں جنیناں، ایشاں کسانے، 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 انچکے، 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 انچکے چک گونے اور اے چک گٹرانی توکا یاں، اے کچڑانی توکا یاں، ایشانی ہچ صفائی خیال نیستی۔ روچ تپش اے چکانا سوچ گئی۔ ظالمی مات ہے کہ تو ایشانا بھی بیدے کہ مردم جو استی، ایشانا بھی بیدے کہ مردم قانونی طور پہ ایشانی سرا کاروائی بکن، بلے ایشان چی ابید ما بچارے، چکانی سٹیمنا شما بچارے، ایشانی توکے امیون سسٹم شما بچارے، اے بالکل بھی مطلب قوت مدافعتی چکانی باز اے کہ اکر گندہ ماحول توکا، اے کیچڑ، اے کچڑا، اے روچ تپش، اے گندہ آپا ورگایاں، مطلب گندہ آپ گندہ نباں، بلے منی تی نظر کہ ما وتی چکانی آپا نوارینی، ما آپا ورگیاں، ما جو ورگ ما وتی چکانا نوارینی، ما ورگا ورگیاں، بلے ماشاءاللہ ایکٹیو چکاں۔ چیا کہ اے دنیا مخلوق توکا یک خاصیتے استے۔ چاہے مخلوق جانور بہ بی، انسان بہ بی، پرند، چرند پرند بہ با۔ مخلوق ہمکر طاقت چکا وترا پالی، ہمکر طاقت چکا دنیا ماحول ما ہمگرنچ بی وترا پالی، آئی جسم ہمکر مضبوط بنی۔ کدی شما مردم چارتا جو کانچ ہوا؟ سٹنٹ یکے، اکثر مارا یک سٹنٹ نظر کہ یک مردمے کانچ ہوا۔ عقل حیران بی کہ مردم کانچ چون ہوا۔ ایشی انچی پتہ چلی کہ انسان توکا اکر کوالٹی، اکر طاقت اور اکر صلاحیت استی کہ آ کانچ، آس، ہر چیز را ہضم کت کاں، بس مقصد ہمشی کہ آئی ایمان، آئی دماغ پختہ بہ بی اور آئی توکا یک طاقتے بہ بی، یک طاقتے کہ ہر چیز ایکسپٹ کرنگے، ایکسپٹیبل بیگز باز ضروری ہے۔ ہر چیز را قبولیت وتی توکا بیارتم اور مردم کہ قبولیت کاری کہ اے چیز بی، ما بیمار بی، ما وش بی، چک بیمار باں، چک وش باں، چک کپاں، گڑا چک سکاں، چک کرن چوٹ لگی، خاص کر کانگی کاں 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 یا انچی چیز جو ما وتی توکل اللہ انچی اٹے اور دنیا را خوف و ہراسہ توکا دنیا زندگی گوازینے، اے خوف را سائیڈ بکنی اور آزادی چکا بکندی، چک بلی کندا، ما بلی کندی، جب تک ما وتی لوگ ءِ توکا ایں، ما اے خوف و ترساں چہ آزاد بہ بی، زندگ بہ بی، گڑا یقین بکنیں، اے ہمے رب بی گوشی، شکر گزاری چی اے کلی چاروکاں؟ شکر گزاری ہمشی کہ ہرچ حال ءِ توکا خوش بیگ۔ اور ما ہرچ حال ءِ توکا ہما صورت ءَ خوش بیں کہ مارا زندگی توکا صرف زندگی ءِ وشی نظر کایاں۔ اے خوف، اے چیز، اے نیایوکی عذاب جو کہ خیر یک چیزے کہ نیتے آئی بارے میں پہلا سوچی، ٹینشن زیری کہ اگر ہی بیتی تو، اگر ہی بیتی تو، اگر ہی بیتی تو۔ تو بیدے کہ وتی زندگی را آزادی چکا بگوازینے، ذہنی غلامیتاں چہ آزاد بہ، خاص کر، خاص کر، خاص کر اے جو کسانی کسانی گونڈو ہیں، ایشانا بالکل آزاد بکنے، ایشانا کپگے بھی اجازت بدے، ایشانا بیمار بیگے بھی اجازت بدے، ایشانا من شمارا یک مثالے دیاں۔ پہلے کماش بیتگا اینا، آیانا وتی چکانا الگ مضبوطی چکا پالتا اور انی بھی ما اگر ڈن ملک برویں کرو باقاعدہ مات پہ ٹریننگ زیراں چکرا مضبوطی چکا پالگے۔ انی ما یک ویڈیو وے چارت، ما حیران بیتاں کہ کسانی چکی تو انگریز بارے کجام دنیا مخلوق کی، این چکی ننوی سوئمنگ پول ءَ آئی پت آئی ءَ را دور دا۔ کوئی لائف جیکٹ نیست آئی سرا۔ سوئمنگ پول ءَ کہ دور داتی، انچکی ننو جو استے، انگت تک چت نہ کاں۔ اے تارکاں، تارکاں، تارکاں برزا کہتی۔ یعنی کہ آئی ءَ را سمجھائینگ بیگی کہ آ وتی جان ءِ حفاظت ہمے ایج انچے شروع بکا۔ یعنی کہ شما بچارے ما انچکی ننو نا پتائی، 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 چار پانچ گدانی توکا پتائی، پنگو ایر کنی، پنگو اے توکا دگہ یک چادرے دئی۔ آئی ءَ را پورا آکسیجن بند کنی، چکے ما آئی ءَ را نہ گواتے ورگا کلی، نہ گرمیں ورگا کلی، نہ سردیں ورگا کلی۔ لیکن اگر ما بچاری، ظاہر ہے، ابری یک بلائیں شمے کرا پلیٹ فارم ہستے سوشل میڈیا، چاہے شما وانندگے، چاہے شما نہ وانندگے، الما انچی ویڈیوز بچارتاں کہ در ملک توکا چکانی ودی بیگے ٹریننگ چون بی، چکانا مضبوط کنگے ٹریننگ چون بی، اور انچو تی چکانا مضبوط بکنے تے ٹینشن مینشن بلے تا، ای ترس جٹل مٹل ایشرا ختم کنے تا، آزادی چکا وتی زندگی بگوازین تا، تاکہ شما بھی خوش ببے اور مئے آیوکی نسل بھی آزادی چکا مضبوط ببی، دیما بروتی۔ گڑا چاروکاں ادا کسانی بریکے زیرے، پدا ساڑی بے، مئے گون بیتا۔ وش اتکے گلیں چاروکاں، بریک رند بکن چہ ساری انچو کہ ما یک کسانیں کلوے نگو، گپے نگو۔ من کدی کدی سوچا کہ ٹاپک توکا من لمبا ہبر بکناں، بلے خیر، ما مہمان ہم ساڑی بی تو آیانا ہم زیادہ تر ما غور و فکر، مطلب آیانا ہم زیادہ ٹائم دے۔ مرچی من خوشاں چیا کہ مئے توکا، منی کرا جو استے یک بلوچی سنگرے، یک بلوچی آرٹسٹے، سنگنگ بھی یک آرٹے، یک فنے، یک بلوچی فنکارے نشو۔ جب بلوچی فنکار منی کرا نندا اور منارا جب موقع ملی آیانا سپورٹ کنگے، من وتا سرنا چہ مزنیں خوش نصیب سمجھاں۔ اور باز شریں بچکے، ماشاءاللہ باز پولائٹیں بچکے، باز عاجزی چکا گپ کن۔ امن جمال ساجدی مئے گوما ہمراہداری کنگی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ چونے امن؟ وعلیکم السلام، اللہ شکر۔ کہ تئی فیس جو استی نا، منا منی یک وتیگی یاد دلائیں نا۔ منی کزنی بالکل ہمیں رنگی ہو۔ امن، یکی تو ترا ویلکم کنی اور ماشاءاللہ تو سنگرے بھی۔ امن جو استی، امن نوکی ہوتی، مطلب ویسے تو دیری اسٹارٹ کتا، لیکن کدی کدی مئے جو استی بچک لوگ کے معاملات، ظاہری ابری جو حالات بہ گیا ہے نا، لوگ بھی چارگی، لیکن ہوتی فن بھی چارگی، ماشاءاللہ مشی گانا اشکو منا سک دوست بھی۔ شی علاوہ اسٹیج پرفارمری، اودا بھی وتی سوتا درشان کا۔ اور یوٹیوب توکا چینل ہم استی، پہلے وتی چینل بارے بگو امن۔ چینل ماشاءاللہ استے، امان جمال ساجدی آفیشلی۔ او باز مردماں لائک کرتا اور شیئر کرتا۔ امن، ایشی علاوہ، سنگنگ علاوہ تئی استی چی چی میں چی ہیں شوق کا؟ شوق تو فٹ بال وغیرہ بھی استے۔ فٹ بال رہے، ہاں؟ جی ہو۔ ہاں۔ او باقی زیادہ شوق تو سنگنگ ہی نیمگا استے ہوتی۔ کدی کوشش کتا کہ اسپورٹ توکا، فٹ بال توکا من زیادہ تی چی بکنا؟ کوشش تو ہر جگہ ہوتی، محنت تی جہد کنگی ہوتی۔ استاداں گوشتا کہ محنت بکنے، جہد بکنے، لازم محنت جہد لازم ہی کنگی پڑی۔ اچھا، کسانی انچ سنگنگ شوق ہے، سوت جنگے یا نا؟ مزنی اچانک بھائی خیال ات کہ من بھی ایشانی پیما یک مثبتی منی توکا بھی فن استی؟ نا، بالکل استے، تقریباً 8، 10 سال پیسرا چے بوتا شوق، بچپنا چے بوتا، لیکن ما ظاہر نہ کتا۔ تو استادانی کرا روگ آیگا چے ما وتی فن را ظاہر کو، جہد بکن۔ استادا گوشتا کہ استاد سلیم بلوچ کرا ما شتگاں، اتکگاں۔ ماشاءاللہ، جی۔ او دگہ استادانی کرا بلوچستان ہم شتگاں۔ استاد جمعہ کرا، آئی کرا جہد کرتا تو ہمیں میوزک کے بارے مطلب زیادہ پٹ لوٹ زیادہ میوزک ترا دوست بھی ہاں، کسانی اچھی۔ ویسے میوزک ہرچ کسی ار دوست بھی، پرچا کہ میوزک جو استی، ساز و زیمل جو استی، روح ار تسکین دا۔ اللہ پاک بس یک تاثیر ایر کتا اشی توکا۔ امی کہ امن تو من یک خبری بگو کہ تو ظاہری بری بلوچستان شتگے یک وقت میں خاص کر میں فنکار ہوں، چاہے گشندہ یا چاہے ایکٹر کوئی بھی استا، چاہے فلم میکر ہوں، وتی مدد وت کناں۔ جی ہو۔ ایشانا کسی سپورٹ نہ کن، ایشانا کسی دیمروی واسطہ سپورٹ نہ کن، یا اللہ کرنی ہے کہ شما یوٹیوب چینل اللہ بکا کہ بچلی شمارا چیزی فائدہ ملی۔ اے شرے ہبرے کہ مرچی باندا ہرچی وتی چینل پچ کت کن۔ گو لوگ والا منع نہ کنا، جیسے کہ بچک کے پدا شمے سر ذمہ داری بازی، میں لوگ ذمہ داری سجی بوجھ شمے سرے۔ بالکل۔ تو لوگ والا کدی نہ گوشتا کہ تو کچھ کنگا تو بیا ادا، تو لوگ بچار، چش بکن، چش بکن۔ نہ، بازیں مسئلہ مسائل بھئی، لیکن درو مسائل ثابت ہوکا مردم را چلگی پڑی۔ ہاں۔ تو لوگ والا سپورٹ کنا، میں برات، مات پتا ہوں سپورٹ کرتا۔ ماشاءاللہ۔ باز، مطلب، ای کار توکا ما باز محنت کرتا اور انشاءاللہ اور کنگے انشاءاللہ ما کنم بھی اور محنت دیما۔ اور اللہ بکا تی محنت سفل بھی۔ محنت ایک انچی چیزے کہ ہر انسانی گما الما در پہ در روتی۔ اور محنت کنگ ضروری ہے، خاص کر من چوشی بچک کنا جب گنداں وتی سنگرانا، منا وشی ہمیں ہبرا بھی کہ اے ہمت نہ ہارے نا۔ تو کدی چو دلگران بیتگے؟ کدی تو بیتنا انچو کہ بس نی اکنا، نی یل دے، نی یل دے، نی بس ختم۔ نہ، دلگرانی و نہ بوتا۔ مطلب، انچیں معاملات بوتگا زندگی توکا کنگی پڑی انسان را، لوگ بھی چارگی پڑی، وتی مردم چارگی پڑا، وتی شوق بھی کنگی۔ تو انشاءاللہ دلگرانی و نہ بوتا، انشاءاللہ وتی محنت وتی جہد توکا انگا۔ اچھا، ما یک وقتے بیت من دلگران بیتا کہ بھئی نہ کناں۔ ایکا مردمانا، مطلب، مئے پدا بلوچانی توکا ہمے باز سپورٹر بھی ہستی، من اکشا سپورٹر نیستی۔ بلے باز تنقید کنوک بھی ہستی، جو تنقید کنوکی انچو تنقید کنو کہ مردم مارا افسوس بھی کہ ایکا محنت کنگایا اور منا اے الفاظ ملگی، گڑا وہ دلگرانی بھی نا، چو منی بیتا ویسے۔ چو وہ بازیں کسے گوشتا ما شروع ءَ، مطلب، میں ریہرسل وغیرہ بئی، سرگم وغیرہ تو بازیں کسے انچیں ابر حال کتا۔ و ما آئی ءَ چہ مایوس نہ بوتگاں، ما وتی محنت وتی جہد ءِ توکا انگا۔ اور ہما مردم جو وتی محنت وتی جہد ءَ دیما روتی، ہما مردم کہ وتی محنت وتی جہد ءَ دیما روتی اور آ مردم ہمیشہ کامیاب بی، سوبمند بی۔ اچھا، ما امن یک سوتے گوش بداریں۔ اچھا، بالکل، امن یک سوتے بالکل تیار بیگی اور امن پہلا سوت، مطلب، من پہلی بار اش کنگا، من کتا اش پیسرا بھی منا باز دوست بیت اور انچیں فنکار استاں گلی چاروکا مئے چاگردے توکا۔ امن، امان نہیں نام، امنی۔ امانی، امنی۔ امان جمال ساجدی۔ بس۔ امان۔ آ گوشکی تی نام امان۔ امان، امان گوشی من ہرچی گوشے بگوشی شما مرضی۔ اچھا، یکدم، یکدم، ریلیکس، ریلیکس، ریلیکس۔ منی کنٹرول روم والا جذباتی مبے تاں۔ اوکے، امان تو مائک ءَ بزیر اور نی ما سوتا شروع آن چہ سٹارٹ کنیں۔ امان شمار ٹیلنٹ ءَ پیش دارے۔ جی حاضریں۔ تو شیدائیں، ہر نیما گنداں تئی صورت زیبائیں۔ دیستا من گل ترا دل پہ تو شیدائیں، ہر نیما گنداں تئی صورت زیبائیں۔ دیستا کہ ہمائیں ہوش و منی سما شتاں، یک چاباری جنکے ما دیستا گوادرا۔ گوں وشیں ملگاں، گوں شوقیں کندگاں، گوں وشیں ملگاں، گوں شوقیں کندگاں، یک چاباری جنکے ما دیستا جٹپٹا۔ پرویز محبت، پرویز دلبر، پرویز گنوکی تئی دوچا چادرے۔ پرویز محبت، پرویز دلبر، پرویز گنوکی تئی دوچا چادرے۔ دیوانگ کتا منا سابل تئی محبتا، یک چاباری جنکے ما دیستا جٹپٹا۔ گوں وشیں ملگاں، گوں شوقیں کندگاں، گوں وشیں ملگاں، گوں شوقیں کندگاں، یک چاباری جنکے ما دیستا تربتا۔ دوچ بلوچی چادرا سرا کاں، ہمراہیں گوں دزگوارا۔ جٹپٹا بھی دیتا، تربتا بھی دیتا۔ نی تربت الگ یکی جگہ، جٹپٹ الگ یکی جگہ۔ یعنی کہ تو پہلا تربتا شتگے یا پہلا جٹپٹا شتگے؟ مئے بلوچانی وہ بازیں جاگہ مین مارکیٹ ہے بابا۔ جی، جی، جٹپٹ۔ جٹپٹ۔ من وت رواں، اکثر من جٹپٹا رواں، من ادا چہ بلکہ ڈائریکٹ بھی رواں۔ بلے ہمشی کہ اے، مطلب جٹپٹ مارکیٹ ہے تو نام چیا گتا خاص کر؟ یہ مشہور ہے؟ جی ہو، مشہور ہے کہ تو شاعر ہیں ماشاءاللہ، نام اور کتا، پرویز شاعر ہیں ماشاءاللہ، باز وش لکھی، باز وش نبشتہ کن چیزاں۔ انا من اے، مطلب ایشی شاعر نام منا گوش کت کنے تو؟ اے گانا۔ شاعر پرویز۔ پرویز ہی۔ پرویز آسکانی۔ پرویز آسکانی ہے بھائی، اے مطلب رائٹنگ خاص کر چوشی مطلب جو جھنکار والا گانا جنا، اے منی خیال کراچی ما ہمگرنچ یا نا، ایشانی کوئی بلوچستان چی تعلق ہے؟ نا، کراچی توکا تعلق است، کراچی توکا۔ کراچی توکا نا؟ کراچی نندوکے۔ پرچہ کہ بلوچستان ء خاص کر ما الفاظ گندے یکدم گرانی بلوچی ء، پرچہ بلوچستان ء ہمودا بیلٹ بدل بھی، ہمودا بلوچی بدل بھی۔ کراچی توکا ما سجین جو سی یکی پیمی بلوچی گپ کریں خاص کر نا، تو بلوچستان ء بلوچی ڈیفرنٹ ہے۔ اچھا، اگر بلوچستان ء مطلب گاڑیں بلوچی اگر تر بھی ملی جانے، انچو من اگر بگشاں، اودے بلوچی منی بازیں الفاظی من دپا نیایاں۔ و ترا کسی سوتے بدا کہ بھئی یکدم آ والا بلوچی، تو چو مطلب ترا چی محسوس؟ زیادہ محنت لگی نا ای توکا؟ جی، آئی توکا منا باز محنت لگی، چی کہ ما کراچی نندوکے نا، مئے الفاظ، مئے بول جو استے مئے کراچی ماحول حساب توکا ہیں۔ تو بلوچستان الفاظ، زیادہ تر الفاظ چارگ بہ مئے بلوچی شاعری حساب توکا۔ اچھا، امن تو ماشاءاللہ اسٹیج بھی پرفارم کنے، صحیح، تو سوت جنے، ترا چون لگی جب مردم، کدی کدی ما گنداں سنگر گانا جن کے مردم واب آں۔ اچھا، سنگر اے نہ کہ بیکاری گانا جن کے، بہترین گانا جن کے۔ اے جو سیرے مردم لاتے بور آں، تو سنگر ء را چکا فرق، گشندہ ء را چکا فرق پڑی اگر مردم جو استی زیادہ رسپانس مدیاں، زیادہ شور شار مکناں؟ تو یک گانا ہے، جیسے یک سانگ لگی تو آئیے توکا مطلب انجوائے بھی انگا وشتر بھی۔ انچی مثال استی؟ انچی مثال و نیستے، انچی گانا بینتے تو سیڈ گانا بینتے۔ سیڈ گانا، سیڈ گانا و سورے ماحول توکا لگی ظاہر ہے، تو مردم ہما دگہ خیالانی توکا رو، دگہ سوچانی توکا رو۔ اچھا، بازی من گوشندہ دیتگا، خاص کر بلوچی جنکار والا گانا جنا، بہترین گانا جنا، بلے اودا بھی مردم اگر خاموش نندی، گڑا منی خیالا ہما جو تئی طاقت یا ہما جو تئی ہمت یا ختم بی نا۔ نہ تو پرفارم تو ہرچ پیم کنگی ہے، وتی ہمت، تئی کار ہے، تئی سنگنگ، تئی فن ہے، تو ظاہر کنگی ہے پبلک کے دیما۔ تئی سفر توکا انچیں کوئی واقعاتی بیتا، انچو محفلانی توکا، چیزی توکا کہ انگت تک ترا یاد بی؟ نہ، چشیں کوئی واقعات و نہیں، اللہ شکر ہے پاک پروردگار ہے۔ او شروعات مطلب کم وال مشکلات بوتگاں۔ تو انی اللہ شکر ہے، جہد کنگے، محنت کنگے انگا۔ انی کم مشکلات آسان۔ آسان بہ گئے انشاءاللہ۔ اور اللہ میں دعا تئی گما یا اللہ بکا تو انگا کامیاب بے۔ گلی چاروکاں بے بریک بزیر امن۔ بالکل۔ گلی چاروکاں زیری کسانی بریک پر ساڑی بھی میں گوم بے تو کجا بیچارہ۔ وش اتکے گلی چاروکاں بریکن، بریکن چی ساریں چونکہ امانے میں گانے، ماشاءاللہ اشکو زبردستی گانے یا زبردستی سوتا۔ اور یو کا یہ نا، میں بلوچی توکا من گوشاں نا، فن انچو باز مانے، بس اشانا پالش کنگے ضرورت ہے۔ اور یہ جب دیما کایاں، گڑا مارا معلوم بی کہ بھائی، یہ اگر میں بچارے اشان چی پیسا جو فنکار گوستگاں، آ بھی چوں آئینو تی نام بنائینتا خاص کر۔ اچھا، امن پیسا اگر بچاری انچو شاہ جانی، انچو دگہ ہم بازی فنکار ہمیں یک دگہ بھی فنکارے مشہوری نے جو منا باز دوست بھی، نام بیالا۔ تو آ ٹیم با بلوچی گانے نی یک باز بلے رجحانی بیتا۔ جی ہاں۔ ما جب دیتا محفلانی توکا، میں محفلانی توکا جو استی محفل بیتا، وہ تو بلوچی سنگر باز انچو پر مشہور بیتگاں۔ جیسے مائیکل جیکسن ہی بلوچانی نا۔ ما ٹیم بیتگاں ساجد ولی، مشہور سنگر بھائی ساجد ولی۔ اور ساجد ولی جیسے میتگ آتکا، ما کسان بیتگی، ما جب ما شتگی جنینانی، مطلب، مائیکل جیکسن بیتا۔ تو انی ہم انچو استے کہ فنکارانا ہما ریسپیکٹ، ہما عزت ملی جو پیسرا ملتا یا پیسرے مردم وتی نام بنائینتا، نی دومی مردمانی سے مشکلی۔ ریسپیکٹ استے بالکل۔ بلوچانی و بلوچ فنکارانی ریسپیکٹ باز ہے۔ و مزنیں فنکار استاد شاہجان، عارف بلوچ ہے۔ عارف بلوچ، عارف بلوچ، بہترین۔ میں استاد سلیم بلوچ ہے، ماشاءاللہ۔ باز وش گوشی و درائیں فنکار باز وش گوشاں۔ او ظاہر ہے۔ مشہوراں بھی ماشاءاللہ، و استاد مردماں۔ اور اچھا، من امن ہمیں گپی گوشاں نا کہ اگر ما ادبی لحاظ چی بچاری، جی ہاں۔ مرچی باندا جو میں نوکی آیوکی نسلی، جو یوتھ ہی، میں نیو جنریشن ہی، آ تو ادبی لحاظ بالکل بھی گانے نہ پسند نہ کن، چاہے اردو بھی بھی، چاہے بلوچی بھی بھی۔ آئے ناما، جیسے پیرکا چیلیما، تو بارگ نلیا مرو، پتہ نہیں کجام کو، انچی گانا زیادہ تر خاص کر دوست بھی، جو کہ آیانی الفاظ باز آسان اور آیانی کو مذاقیہ بھی لاتی چیز ماننتی۔ تو تئی ہم ہمیں کوشش بھی ہے نا، تو ادبی لحاظا زیادہ، مطلب کلاسیکل زیادہ چے کنے؟ زیادہ تر تو ادبی لحاظ توکا منا سانگ دوست بھی۔ او شعر و شاعری جیسے ادبی لحاظ توکا بلوچستان ہے ما ہارڈ بلوچی بیان تو ہمانی توکا ما زیادہ کوشش کنگا، چونکہ ما نندوکے کراچی ہے۔ تو کدی کدی انچی ماحول بیان تے کہ مارا کراچی ماحول حساب تبھی گانا گوشگی پڑی لازم۔ جیسے مردمانی پسند ہے، ویسے ہی ظاہر بھی انسان گانا جا۔ بعض اوقات میں گوشندہ جو استی تنقیدی نشانہ بنا کہ بھائی، یہ چونی گانا جنگا ہے، ایشان فلاں، فلاں، فلاں میں اش کناں، یک ٹرینڈے کشاں آئی خلاف۔ بلے مردم بزاناں کہ شمے چکانا چی دوستی۔ ہرچ دورے جو یک فن بیانتی، آ دورے یوتھ واسطہ بیانتی۔ مزنی عمر جو ظاہر ہے، بری مزنی عمر ہوتی وقت گوازین تا آ دورے یوتھ واسطہ بیانتی۔ چاہے ڈرامہ انڈسٹری بہ بی، چاہے میوزیشن بہ بان، جو بھی بہ بان۔ تو ما کوشش ہمیں بکنی کہ ما آ گشندہ یعنی نیت بچارے کہ یوتھ واسطہ ایک چیزی جوڑ کنگی، جبکہ آئینا فائدہ، ظاہر بھی اچھا انسان بنی، آئی فائدہ ملی۔ جی ہاں۔ تئی کوئی بچپن واقعہ جو ترا را انگا تک یاد ہے تو ایک مطلب، تئی کو، تو کہیں چی انسپائر بیتے، زیادہ تر تو کجام سنگر دوست بیتا؟ زیادہ تر تو ما استاد نورکان بزنجو ما گوش داشتا بچپن۔ امان انچو سیریس ہی بنی۔ جی ہو۔ ہاں جی۔ تو اسکول بھی زیادہ تر جیسے بریک وغیرہ چیزیں بوتا تو ما استاد نورکان بزنجو گانا گوشتگاں چیز۔ تو نور خان بزنجو؟ جی ہو۔ اچھا، ما کسا، ما بیتی کہ مارا پہلے سنگر پتہ نہ بیتا۔ لیکن بس ہرچی محفل آتکا گانا جتکے میں ہیرو بیتا۔ مطلب مارا انچو دوست بیتا، انچو ما نا کہ آ دوری جو منی کزن وزن بیتگا، تو باقاعدہ گنوک بیتگا یعنی سرا حفیظ بلوچ۔ جی ہو۔ جو شو نی دا نہیں، حفیظ بلوچ بیتا، شاہجان داؤدی بیتا اور عارف بلوچ بیتا اور اشی علاوہ انچو کہ میں ولی خاندان گوشگا یا ساجد ولی بیتا، ای برات بیتگا، تو آ تو میں واسطہ جیسے آ تو آ دور جنکانی واسطہ سونو نگم وغیرہ بیتگا۔ بالکل، بالکل۔ اور شما ماشاءاللہ ای دور آئیڈیل ہے۔ تو اما نی مارا چی گوش داری نی؟ بلوچی سوت باز ہاں ماشاءاللہ، بس ہرچی شمارا گوش دارے، ما شمارا گوش دارے۔ ہرچی ما گوش داری، ما وہ بازی گوش داری۔ Okay, okay. امانے جو، جی؟ امانے یک من ابری بگوشاں کہ بچہ ماشاءاللہ نشتہ، من انچو لگی من اسکول پرنسپل ہم۔ منی دیما، من گوشاں امان تو پیسرا پروگرام آتکے شو۔ ما کئی نام کئی تے روچ، کجام نوکی روچے؟ انعام بلوچ۔ انعام بلوچ۔ انعام بلوچ یک انچیں مئے ہوسٹے، انچیں مئے ماشاءاللہ سے بہترین ہوسٹے کہ آ خاص کر وتی گیسٹانا انچو چیکا، اچھا، من ابرا یا امان ءَ را شما پیش دار گئے، انچو لگے کہ امان لپ سنک کن گئی۔ من ابرا گو منا پیش بدارے۔ تو انعام بلوچ ما گپا کن گئے تھی کہ انعام بلوچ ماشاءاللہ باز بہترین مئے ہوسٹے بیتا۔ اور انعام بلوچ کے پروگرام امان اتکا اور امان انی من گندگا یکدم انی من لج کن گئی۔ امان چیئے تو کمفرٹیبل نہ؟ نہ، نہ، بالکل کمفرٹیبل ہاں۔ ما ہمیں حساب تو کا ہستا۔ اچھا، مئے گانا تیار ہے؟ اوکے۔ امان تو مائک ءَ بزیر۔ ہاں۔ نی امان گانا سٹارٹ ہے جی۔ جانی مثالا جست کن۔ واہگے جانی مثالا جست کن۔ بس ہمے گنجیں مئے حالا جست کن۔ بس ہمے گنجیں مئے حالا جست کن۔ واہگے جانی مثالا جست کن۔ بید تو برباد بیت باور بکن۔ بید تو برباد بیت باور بکن۔ کہ تئی شار ءِ مواراں جست کن۔ واہگ ءِ جانی مثالا جست کن۔ بس ہمے گنجیں مئے حالا جست کن۔ آنیا زانا شمشتا شے مرید۔ آنیا زانا شمشتا شے مرید۔ چاکر ءِ بود و کمالاں جست کن۔ واہگ ءِ جانی مثالا جست کن۔ بس ہمے گنجیں مئے حالا جست کن۔ بیا وتی پاداں ببر گوں نیامتا، بیا وتی پاداں ببر گوں نیامتا۔ بید تو کئے تئی شگالا جست کاں۔ واہگے گرانیں مثالا جست کاں۔ بس ہمے گنجیں مئے حالا جست کاں۔ تئی بھی زندگی توکا کوئی انچیں واقعاتے بیتا کہ تو غمگین گانا جنے؟ تو ما ایک انچو کن جیسے گلدستہ سلیقے دارے بچکے ہو۔ ہاں؟ کوئی انچیں واقعات جو انگا تک ترا یاد بھی اور تئی دل ہما ٹیما، من اشکتا کہ شاعر اور سنگر جو استی جب تک اداس مباں آیان دلان چہ درد در نئیتی۔ نہ، چوشیں وہ ہچیں کہانی نیست، اللہ شکر ہے۔ اے انچیں شاعر، شاعری لکھاں و منا دوست بین تو ما اشاں گوشاں۔ و نیامت کریم شاعرے، و باز وشیں شاعرے، اشی طرز و اشی دھن وغیرہ بھی ما وت بنائینتگ۔ تو وت بنائینتگ؟ جی ہو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، اے شما ماشاءاللہ سکے نا، ولے ماشاءاللہ اشانی کمپوزنگ ءَ بچار، اشانی چیزا بچار، انچو لگی ایکسپیرینس مردمے۔ چون ذہن ءَ کئیت کہ بھئی میوزیشن ءَ چوش شما چون، اور خاص کر اگر ما اسٹوڈیو ءِ گپا بکنیں، مئے تو اسٹوڈیو توکا میوزیشن انچو مغرور ءَ، اگشاں مارا بالکل بھی سرپد مکن کہ ترا چی لوٹی۔ ہرچی ما کنی بسم اللہ بکنے تا۔ انچو بھی اسٹوڈیو توکا خاص کر نا۔ باز اسٹوڈیو استاں و انچے اسٹوڈیو استاں و مارا سپورٹ کناں۔ ہرچی شما لوٹے، ہرچی شما چاہتی۔ جی ہو، ملیر توکا عرش حسنی اسٹوڈیو استے، ساچان اسٹوڈیو۔ ساچان اسٹوڈیو۔ باز وشیں اسٹوڈیو، آدم باز کوپریٹ کناں مئے گونا۔ اچھا، ملیر ءَ اگر شما نشتگے، ملیر ءَ پیسرا جو ظاہر ہے نہ، ملیر ءَ نہ نشتگے، اسٹوڈیو ملیر ءَ۔ اسٹوڈیو ملیر ءَ، جی ہاں۔ اچھا، امان پیسرا جیسے تو جب گوشندہ نہ بیتگے، تو زیادہ تر اسپورٹ ءِ توکا چیزے توکا، لیکن انی تو گوشندہ ظاہر ہے ابری مردم کجا نہ کجا ترا زاناں، ترا محفل ءَ گنداں، چے رسپانس ہے مردمانی، ترا چون لگی؟ بازیں مردمے مطلب ریسپیکٹ کاں، عزت کاں، او بازیں مردمے ریجیکٹ بھی کاں، جیسے گانا یعنی پسند نہ باں، چیز نہ باں۔ تو مئے کوشش ہے کہ مئے وتی مہلوک ءَ وتی قوم ءِ راج ءِ واسطہ شریں سوت بگوشی۔ بلوچی زبان ءِ واسطہ کار بکاں۔ انشاءاللہ شمے کار جو استے سرجم بی۔ دیمترا تئی چی، مطلب، تئی چی پلاننگ ہے، چی کنگ لوٹے لائف ءِ توکا، ہمے فیلڈ ءَ دیما روگ لوٹے، کجام پیمانہ ءِ توکا دیما روگ لوٹے؟ فیلڈ و وشیں فیلڈے، اے فنکاری ءَ ما دیما روگ لوٹاں۔ باز بہترین۔ او انگا دیما مطلب نام کمائینگ لوٹاں، او جہد کنگ لوٹاں، محنت کنگ لوٹاں۔ اچھا، بازیں سنگر ہمارے من اگر گندی گوشندہ ہے نا، تو بس آنی دو سے البم در کے بس آ گوشاں کہ نی مارا سکگی نی، نی ما وتی رایا کشیں۔ تئی چے خیالی؟ تو بھی انچو کنے؟ نا، محنت لازمی ہے۔ محنت لازمی۔ دائم ریہرسل او وتی سرے، وتی تالے، وتی لے، ہر ٹائم مطلب چارگی پڑنتے، ترا نوکیں یک رنگے دیگی پڑی روچے۔ اچھا، انچو کدی، بالکل، انچو کدی بیتا کہ سینئر سنگر جو ترا باز دوست بیتگا، اچانک ترا تنقید کتگے تو کمو دلگران بھی بیتگے؟ دلگران ما کدی کدی بوتگاں، لیکن آ مئے وتی شری واسطہ گوشاں، اگاں مئے اگاں غلطی چیزے بی تو استاد ترا سوجے داں، چیزے داں، آ تئی مطلب دیمترے واسطہ باز بہتری بی۔ اچھا، من ہمکا ادا گوشندہ آئیگا دیتا، ایشانی ہمکا مثبت خیال ءَ وتی سینئرانی واسطہ خاص کر گوشندہ ءَ گوشگیں، ایکٹر ءَ نہ گوشگیں، ایکٹر وہ یاد ہی نہ کن کہ دومی ایکٹر جو اسی ہے، دومی فیلڈ مردم منی سینئر ہی، لیکن ما ماشاءاللہ ہمکر گوشندہ آورتگاں، اے وتی سینئرانی، وتی مطلب چی پیسری گوشندہ آنی باز ریسپیکٹ کناں۔ ما ہمکر کسا نہ گوشتا کہ تئی تنقید کتگے، گوشت کہ ہو تنقید تو کتگے، لیکن مئے شری واسطہ کتگے۔ تو ایک باز مزنیں سوچے کہ شمئے تقریباً بلوچ سنگرانی دماغ توکا مانی جو نوکیں، مئے نوکیں بچکاں جو سنگنگ فیلڈ ءَ روگ ءَ آں، باز مثبت ہے ماشاءاللہ شما۔ مطلب کدی انچو نہ بیتا محفل بچائی تر گوشگ بیتا کہ بھئی تو چے کنگے، تو چے جنگے، فلاں، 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 فلاں۔ ماشاءاللہ تئی آواز وشی، توار وشی، تئی طرز وشاں۔ تو دلگرانی وہ بیتا بھی نا؟ نا، مدے کوشش کوتا کہ یک شریں رنگے ءَ مہلوک ءِ دیما و پبلک ءِ پیش بکنے نا۔ پیش بکنے۔ اچھا، امان منی خیال، امان تو ویسے بھی تو زیادہ منی خیال گپ و تران نہ کنے۔ نہ، چو نہ کنا۔ خاموش طبیعت لگے، باز خاموش طبیعت لگے منارا۔ اور یہ خاموشی دلا گران کا منی۔ اچھا، تو جب ادا اتکے وش نیوز ءَ پیس اولی رندا، تو تی چی ایکسپیرینس بیتا یہ رند تو وش نیوز ءَ چی، مطلب تو تی ظاہر ہے میں ویڈیو اپلوڈ بیاں یوٹیوب ءِ توکا، چی ریسپانس ملے ترا؟ ریسپانس باز ملتا، مطلب دیم ءَ روگ ءِ واسطہ۔ او مردم زانگ بھی کہ مردم اے فنکارے ہستے، اے نام ءِ فنکارے ہستے، بالکل، بالکل، کہ بالکل۔ دیم I واسطہ آسانی بھی۔ بالکل، اور ما ہمے گوشاں کہ گلی چاروکاں، مئے کرا یکے پلیٹ فارمے، اگر ما اگر الیکٹرانک میڈیا بچاری تو بلوچی زبان ءِ توکا الیکٹرانک میڈیا کلی یکے جو وش نیوز ایں، اور الیکٹرانک میڈیا جو استی، ویڈیا گوشگیاں، میڈیا جو استی وتی یک اہمیت، یک ارزشتے، ایشی صرف لوگو شمے واسطہ کافی ایں۔ تو خیر، ایشی ارزشت ءَ بیدے کہ ما بزانیں، انچو کہ ما وتی آیوکیں، ما وتی گشندہ، وتی آرٹسٹاں، وتی پروگرام الما شرکت کنائینیں، ما آیانی ارزشت ءَ زانیں۔ ادا زیری کسانی بریکے پدا ساڑی بی، مئے گون بیتاں۔ وش اتکے گلی چاروکاں، بریک رند، بریک رند چہ ساری انچو کہ ما گپ و تران کنگ ءَ اتیں امان ءِ گما، امان جو استے کمو شائے بچکی۔ اچھا، مئے بلوچانی توکا انچو باز کمے ہو، زیادہ تر بچک تیز باں۔ ما یک رندے گیسٹ توار کتگ ات امان، ٹک ٹاکر۔ من جب بھی ہبر کناں انچو شرمائیناں، انچو شرمائیناں، جیسے ہی پروگرام ءَ بریک ءَ رو، اے بچک انچو چالاکی سرا ہبر کنگا لگاں۔ من گوشاں شما کیمرہ ءِ دیما چی ایک ایکٹنگ کنے کہ ما لج کنیں۔ لہتے کس انچوشاں کیمرہ شائے با، لہتے کس انچوشاں کہ ہبر ہی کت نہ کناں، خاص کر دیما اگر جنین آدمی بیاں من انچوشی نا، لہتے مردینانی ما کمفرٹیبل ہاں۔ اچھا، اگر ما، یعنی تو منا، ما، مئے بریکاں چہ ساری ما امانی ما گپا اتاں، تو گو کہ سپورٹر ما گپ بکنی، تو بلوچی میں جو خاص کر جو مئے بلوچستان چہ جو ہمگرنچ بلے عمان، خلیج، ہمدا نشتگاں، قطر وغیرہ، تو ما اکثر دیتگاں، اکثر دیتگاں کہ اے استی مئے کراچی، مئے پاکستان سنگرانا بلوچانا باز سپورٹ کناں۔ جی ہو۔ انچوشی؟ باز سپورٹ کننت ماشاءاللہ۔ مطلب، مئے بلوچستان ءِ سنگت ہستاں لہتے، او قطر، دبئی ءَ، مسقط ءَ سے نشتگاں، او باز سپورٹ کننت۔ تو ترا بھی ہمائیں چی سپورٹ ملی؟ جی ہو، سپورٹ کننت باز۔ اچھا، بازیں کس باقاعدہ شاعری وتی پسندیدہ شاعراں چی شاعری لکھائینا، پدا استی، پدا سنگرانا دے کہ ایشی تو منی واسطہ بجا، انچوش بھی ہستی نا؟ جی ہو، بالکل۔ گڑا اے مطلب اے منی کرا شر کہ ڈن در ملک جو مئے بلوچاں آ ہم مئے گشندہ نا سپورٹ بکناں۔ لازم اینے کنگ لوٹی۔ او چی کہ انچیں فنکار ہستاں، او انچو دست انگت بلوچ ہستاں، او فنکاری حساب توکا، او جہد کنگے، وتی محنت کنگے، شرے شرے آواز ہستے بلوچی زبان توکا۔ جہد کنگ ءَ، لیکن آیانا انچیں سپورٹر نیست۔ سپورٹر نیستی۔ اچھا، امان انچو بی کہ مئے اے جو مردماں اے ہمودا ظاہر ہے یک ایونٹے کنا، چیزے کنا، خاص کر مئے پاکستان چی فنکارانا اودا وتی، چی، وتی سجی خرچہ توار کنا، تو ترا بھی آفر ملتا؟ نا، منا انگت تک آفر نہ ملتا۔ امید کنا کہ دیما بی بی۔ بی بی اور بالکل بی، انشاءاللہ۔ پرچا کہ من اکثر دیتا کہ جو خلیج، عمان یا جو در ملکا جو مئے براتا نشتگاں، اے جب بھی کوئی ایونٹ کنا، اشارا سلام، اے من اشانی اے انداز باز دوست بی کہ اودا جب بھی کوئی ایونٹ کنا، اے ہمداں چہ پاکستان چہ گشندہ نا توار کنا اودا، اور آ ایونٹ توکا آیانا سپورٹ بھی کنا، آیانا یک دلبڈی اے مئے فنکار واسطہ۔ اور ظاہر ہے بلے فنکار ذریعہ معاشی فن نی۔ جب ما آئی فن ءَ ہی، جو استے دلبڈی مدیں یا آئی ءَ دیمروی مکنائینی، گڑا آئی پوری زندگی ءِ محنت ضائع روتی۔ چی امان؟ بالکل، محنت چیا، محنت کنگ ءَ انچیں شرے شرے آوازاں، او استادیں مردم ہستن، لیکن چیا سوشل میڈیا توکا او دیما ظاہر نہ انت۔ تو کدی انچیں مردماں گندے تو دلگران نہ بے کہ ایشاں محنت کو، اے کوئی منزل ءَ سر نہ بیتا، یا ہما مردماں گندے جو منزل ءِ سر آیاں؟ دلگرانی ایشی توکا مردم سوچی و، لیکن وتی محنت ءَ، وتی جہد ءَ برجم بکن، جاری بکن، انشاءاللہ الم ءَ منزل ءَ سر بی۔ اچھا، اے باز شری سوچے گلیں چاروکاں، بازیں کس مئے بلوچی توکا ما بازیں گشندہ یا بازیں انچیں ایکٹر دیتگاں جو کہ ایشانا سفلتا بالکل نہ ملتا، ایشانا سوبمندی نہ ملتا، گڑا اے دلگران بیتگاں، دگہ راہ ءَ شتگاں، پرچا کہ فنکار یک خاصیتے، اگر فن دنیا ءِ توکا اتکا دگہ کار کت نہ کن۔ یک ماز بلن ایشرا خاصیت بکشے یا نقصان بکشے۔ منی خیال ءَ دنیا ءِ کجام بھی مزنیں چہ مزنیں ایکٹر بہ بی، آ اگر ایکٹنگ ءِ دنیا ءِ توکا روتی، آ دگہ کار ءِ توکا آ پشتیں، پرچا کہ آئی فن انچیں چیزے کہ وتی توکا وت یک باز بلے معیارے ایر کن۔ تو مئے جو ظاہر بہ سنگراں، فنکاراں، اے جب رایاں چہ ہٹاں، ایشانا ہٹائینگ بھی دلگران باں، وتی من امان زیانی پیمیں باز باہمت مردمانی ناما نہ گرگاں، بلے انچیں فنکار منی دیما گوستگاں کہ آیان وتی مستقبل ہمے فیلڈ ءَ سوچتا، رندا پدا یک باز بلے دلگرانی ءِ توکا شتگاں۔ اور بیدی کہ ما یا مئے وتی پیمیں مردم، انچو کہ مئے پلیٹ فارمے، ما ہمیشہ ویلکم کنیں انچیں فنکاراناں جو کہ نوکی فن ءِ دنیا ءِ توکا اتکگاں، جو کہ باز کوشست کنگایاں، جو کہ باز آیانا شوق ای ٹی وی ءَ کائیگے۔ تو یقین کنیں ما ہمایانا بھی توار کتا کہ آیانا بس شوق ای کہ ما یک پری وش نیوز ءَ بیائیں، یک پری ما میڈیا ءَ بیائیں۔ تو اے مئے یک مول و مراد ای کہ ما انچیں مردمان چست بکنیں دا بیاریں اور مئے وش بختی ای کہ ما ایشانی گوما انٹرویو کنیں، منا باز وش بی، خاص کر منا باز وش بی وتی بلوچی مردم جب ما، لیکن جب امان ڈولیں مردم من دیما کئیت، جب لج کن گڑا اف، اف۔ چہ یا اللہ، نی چی کناں، نی چی کناں۔ امان دگہ وتی دل ءِ گپے درشان بکن، کیمرہ تئی سرا ای۔ چی کیمرہ منی سرا ای بالکل۔ لیکن ما ہمے گوشگ لوٹاں، مطلب، ہما مردم اے فیلڈ ءِ تہا محنت کنگ ءَ، جہد کنگ ءَ، او شریں وڑے ءَ محنت بکن۔ ما بھی انگا محنت کنگ ءَ، او وتی استادانی، وتی سینئرانی قدر بکن، عزت بکن۔ بالکل، بالکل۔ او وتی محنت ءَ صحیح بکن، مطلب، دل ءِ سرا بکن۔ دل ءِ سرا بکن۔ اچھا، من کسانی ءَ ہر انسان ءَ یک شوقے ضرور بی نا۔ انچو من کسان بیتگاں، من شروع شروع جب وانگا بیتگاں، من شوق بیتگ کہ من جانورانی ڈاکٹر بہ بناں۔ آ میڈیکل ءَ چہ ما بالکل ہٹتاں۔ لیکن آستے آستے پدا دگہ شوق بیت، پدا ما جو استی فلم چارگا لگتیں، ما ایکٹنگ کنگے شوق چڑھت دیما۔ ترا کسانی ءَ چے چے شوق بیتگ کہ مطلب کسانی سنگنگ انچی علیحدہ؟ جی ہو۔ تا دگہ شوق بیتا؟ جی، سنگنگ ءَ چہ علاوہ شوق بیتا یا ما پولیس ءِ توکا یا رنجش ءِ توکا برواں۔ آہا۔ ما جہد ما کو، لیکن ما قدے حساب ءِ توکا جیسے مائنر ریجیکٹ بوتا، جیسے مائنس بوتا، جی، مائنس بالکل۔ بوتا۔ تو ما ہمے گلوکاری ءِ فیلڈ ءَ ما گو ما ہمیشی ءَ برجم بکناں، چہ کہ اچھا، ایشی تو مطلب توکا منا شوق ہے۔ شوق ہے۔ پولیس یا فوجی آؤ۔ بنگے چی بیتگی؟ جی ہو۔ اچھا، یک رندے ڈنن چی بھی بازی آفر اتکاں، خاص کر بحرینن چی بازی آفر کئیت مئے بچکانی واسطہ، تو مئے بچک رونتی۔ تو خیر، اے بھی یک شرے، اے باز مزنیں، مطلب تو محافظ بنگے جو استی چی کنگے تے کہ محافظ ببنا۔ تو چی گوشے کہ چون، مئے اگر ما قانونی نظام ءَ بچارے وتی ملک ءِ، خاص کر کراچی شہر ءِ، تو چی گوشے کہ مارا چی پیم، مئے نظام ءِ توکا لہتے اڑ و جنجالی استی، جو کہ استی۔ گڑا تو ہم ہما کتگا قانونی اگر اڑ و جنجالی بہ باں، اے باز مزنیں سوالے کرے، ما نے کر جست نہ کناں۔ جواب دا وت ما پسی۔ منا ما پسا نہیں۔ اچھا، نی امانے گانے کپا بروے؟ امانے دگہ یک سوتے اور امانے ماشاءاللہ سوت باز شر لگ گیا۔ اے چی بہ گئی؟ امان مائک دستا کن۔ اصلا من جو استے نا، ہمے شما چارتا ڈگڈگی، ہرچی مداری گوشی شادی ہما کا، منی استے منی کنٹرول روم تو ہر چبرے منا گوشگ بھی ما یہ ریپیٹ کنا کیمرہ دیما۔ تو ہمشی مئے وتی یک ٹیم ہے، نی ما وتی سوتا اسٹارٹ کنی امانے ما جی۔ او بے وفا بے قدر، مارا یل دا سمو۔ برو مارا بے حال بکاں، اللہ تئی کاراں شر بکاں۔ مطلبی جنکے پہ مطلب چارے، ترا دوست نباں من تو مطلب دارے، ترا دوست نباں من تو مطلب دارے۔ سمو تو بے وفائے، سمو تو دل دگائے، سمو تو بے وفائے، سمو تو دل دگائے۔ تو نکرہ کنے باز وھدے حال تئی گراں۔ سمو تو بے وفائے، سمو تو دل دگائے۔ تو نکرہ کنے باز وھدے حال تئی گراں۔ وتا ڈال کنے مرچاں من گنداں گل ترا۔ مس کنے تو پونا ہر وھد گشے زارے، مس کنے تو پونا ہر وھد گشے زارے۔ ترا دوست نباں من تو مطلب دارے۔ آسود کسانی ءِ دوستیں دلبریں۔ سمو تو بے وفائے، سمو تو دل دگائے۔ آسپت کسانی ءِ دوستیں دلبریں۔ بے وفائی ءَ چہ پیسر تو مزرت شرتریں۔ دھوکہ مدات مارا منی دوست و دلبرے، دھوکہ مدات مارا منی دوست دلبرے۔ ترا دوست نباں من تو مطلب دارے۔ پرویز جی کنے تو وھدے کار گٹ بی۔ سمو تو بے وفائے، سمو تو دل دگائے۔ پرویز جی کنے تو وھدے کار گٹ بی۔ حاجت کہ بانتی پورا تئی پون کٹ بی۔ پدا دادا روچ دلبر بارے تو کجا گارے۔ پدا دادا روچ دلبر بارے تو کجا گارے۔ تو مطلبی جنکے پہ مطلب چارے، ترا دوست نباں من تو مطلب دارے، ترا دوست نباں من تو مطلب دارے۔ سمو تو بے وفائے، سمو تو دل دگائے، سمو تو بے وفائے، سمو تو دل دگائے۔ من تو مطلبی دارے۔ مطلب اے جو مطلبی جنکے، اے ترا پتہ ہے کہ ترا دوست نہ داری تو انگا بھی اے اسا گانا جنگا۔ یو شاعر ءَ لکھتا نا۔ تو شاعر ءَ شاعر ءَ وتی ما ثابت تو کا لکھتا۔ شاعر ءَ بہت معلوم ہے کہ جنک مطلب داری تو انگا یا دوزر کو کئی قصور ہے۔ یہ تو جنک کے قصور نہیں نا۔ آئی مطلب پورا ہوئے گے۔ خیر امان، شاعرانی الفاظانی توکا اور آیانی مزاجانی توکا چکر حقیقت مانی۔ مطلب اگر ما بیچاری، اگر ما کدی کدی نہ شاعری اش کنی، مارا انچو لگی باری دلگرانی شاعری، چوشی غمگین شاعری لکھ گئی۔ تو زانا واقعی انچو غمگین بینت؟ انچے شاعری بینت و انچے مردم جسے لکھائنا بھی شاعری، وتی طبع حسابا لکھائنا۔ انچے مردم وتی، مطلب وتی۔ بالکل، وتی شوق حساب لکھائنا کہ اے وڑا شاعرا گوشاں کہ اے وڑا نبشتہ بکن، اے وڑا بلک چیزا بدے مارا۔ اچھا، دیمترا تئی چونی گانا تو پلان کتا، تو چونی گانا جنگے چے کنگئے، تئی چے، تئی مارا کمو پلاننگ بھی بگو امانے۔ پلاننگ ہمیش کہ ما انشاءاللہ دیمترا وتی البم ءِ تیاری کناں۔ ماشاءاللہ۔ او البم ءِ تیاری کناں، او آئی توکا بلوچستان ءِ حساب ءِ توکا ما گران تب ءِ گانا بہ بی، تمیز تہذیب ءِ حساب ءِ توکا انگا وشتر بی منی حساب ءِ توکا۔ او، گڑا کراچی والانی واسطہ ایت کو چی خاصیت مانی؟ کراچی والا تو آلریڈی گوشدار ہیں نا۔ کراچی والا چی آلریڈی گوشدار ہیں، بلوچستان خاص کر۔ اچھا، اے ہستے کہ بلوچستان ءِ ہمکر جگہ ءَ ہمودا بلوچی براہوئی چینج ای۔ اگاں براہوئی بچاری، براہوئی بھی مئے حصہ ہیں، مئے بلوچی، مئے بلوچی یعنی رسم و رواج، مئے رسم و رواج توکا ویسے فرق ای، بلے باز کمو فرق ای۔ بلے اگر ما بچاری کہ ہمودا بیلٹ چینج بھی، ہمودا بیلٹ بدل بھی، تو بلوچی زبان بھی بدل بھی۔ بلوچی زبان تو ایسے بگٹی، مری، دگہ بلوچی جو الگ الگ قومیت چیا، یعنی زبان الگ الگ، یعنی الفاظ باقاعدہ باز خطرناک الفاظ ہم۔ ما ہارڈ لفظ گوشاں۔ باز ہارڈ، آئینی واسطہ ہارڈ نہ، بلے ما چی کہ اولی رندا من ترے خبری بگوشاں کہ من استی کوئٹہ یا پی ٹی وی توکا منا ایز اے گیسٹ توار کتے، دیما بگٹی بلوچی آ۔ آ ٹائم من نوکی نوکی تا بلوچستان ما پہلا نہ شتگاں کدی بھی۔ تو بگٹی بلوچی جنکی آ، نی ہرچی سوالی جست کا منا سمجھا نہ آئیتے کہ چی جست کنگے۔ نی ما پشلا نشتگا۔ بریک ءَ من گو بابا تی بلوچی یکدم چینج، من یکدم سمجھا نہ آئے کہ آ پدا آئی را منی بلوچی سمجھا نہ آئے گی۔ مسئلہ ایشی۔ من اگر یک سوالی اچانک سمجھا بھی آت، من اگر چیزی جوابی دے گیا، آئی را منی بلوچی سمجھا نہ آئے گی۔ تو انچو بھی بینا لاتی جگہ یا۔ جی ہو، بالکل۔ کہ مارا را یک دومی ءِ بلوچی سمجھا نہ آئیتے، بلے اے مگوشے کہ بلوچی خالص کجامی او بلوچستان ءِ ہمکر بلوچی زبان، ہمکر اینی لینگویج، ہمکر اینی ایکسنٹ یا خالص ہم، پرچہ کہ بلوچستان ءَ چہ ہمگرنچا۔ کراچی زبان ءِ تو اردو مکس ایں، کمو دگہ، مطلب دگہ بھی الفاظ مکس ہیں، تو اے کمو خالص بلوچی نہیں، لیکن بلوچستان ءِ ہمکر بلوچی ہیں، چاہے آ کجام ہم ایکسنٹ بھی، کجام ہم الفاظ بھی باں، چیا کہ بلوچستان ءِ گمایاں ہمودن چہ کائیں الفاظ تو آ خالص کہلائیں۔ خالص اور بے خالص من نزاناں الفاظ تو کجا بھی ہرچی وتی۔ اچھا، زبان چیا کہ یک دومی را وتی گپ سرپد بیگی۔ تو ایشی توکا زیادہ مردم بیدی کہ اکر ٹینشن مزیری۔ ما پیسر تر پتہ ما پروگرام کتا، من گوشت کہ تی بلوچی شرنی۔ ترا بھی انچی بلوچی باروا کسی کا تنقید کتا؟ بلوچی ما یک مکرانی زبان ءَ گوشنت نا، مئے کراچی ءِ او الگ زبان ءِ۔ الگ زبان ءِ۔ کل تئی ءَ کہ تو کو اردو زیادہ مکس ءِ بلوچی مکس ءِ، او، بالکل۔ تو ما ہمے کوشش کنے کہ مئے بلوچی انگا صاف بہ بی، انگا شرترے۔ ہارڈ بلوچی سے بلوچستان ءِ مردم گوشنت۔ تو ہمے بلوچستان ءِ تو کجام جگہ ءَ شتگے، ترا کجام جگہ بلوچستان ءِ زیادہ دوست بیتا؟ بلوچستان ءِ ما پسنی ءَ بوتگاں، استاد، پسنی ءَ۔ استاد جمعہ ءِ کرا بوتگاں، منا جاگہ باز وش بوتا۔ پسنی میں اشکتا باز خوبصورت جی، استاد گلاب، استاد گلاب جمعہ ءِ سب پتے میں استاد ءِ مردم ءِ۔ آئی ءِ کرا ما سوج پدے واسطہ پسنی ءَ ہم شتگاں، چونکہ پسنی تیاب ءِ دپا شتگاں، او جڈی ادا یک درگہ استے، تو ہما نیمگا باز وش بوتا منا۔ اچھا، منی یک ماسی، منی مات گوار یا بھی پسنی بیتا، اللہ پاک آئی جنت نصیب کنی دنیا چے، مطلب، نی دنیا تو نہیں، بلے آ ہم پسنی بیتا، لیکن آئی ہمارا باز توار کتا، کسی نہ شتا پسنی، ما بھی نہ شتگی۔ ظاہری بھی کسان بیتگی تو مستری شتگی، نی ما شتگی دم دمبا۔ کسی نہ شتا، من انگا تک پسنی نہیں تا، کہ پسنی بارے ما ہمیش کتا کہ باز خوبصورتی علاقہ ہے۔ وشی جاگہ ہے، وشی جاگہ ہے نا، سمندری بھی من کیا سمندر بھی استی۔ تیاب دپا نند، گانا وغیرہ ما گشتا بوتا، جیسے ما استاد کرا۔ اچھا، ریاض کنگے واسطہ کجام جگہ تر زیادہ باسکون لگی؟ ریاض کنگے واسطہ وہ استادانی کلب بینت زیادہ تر، وہ جیسے تانکہ یہ ریاض کنے انگا وشترے۔ اکیلہ یا۔ او ریاض کنے، محنت بکا، ریاض ءِ توکا وتی پختہ ءِ سرا محنت بکا، انگا وشترے۔ وشترے نا؟ جی ہاں۔ اور گوشاں، اچھا، گوشندہ واسطہ امان زیادہ تر یہ گوشگ بھی کہ صوبے سرا جو گوشندہ جو ریاض کاں، آئی گٹے جو استی خوبصورتی انگا جتا بھی۔ یہ حقیقت ہے؟ بالکل، بالکل۔ صوبے سرا، جیسے صوبے سرا تو ناشتہ وغیرہ نہ کتا، آئی چے پیسرا تو ریاض بکا انگا وشتر بیتی، آواز انگا سریلا بی۔ سریلا بی۔ ریاض وتی یل مدے، ہر ٹیم با، ہر وہدا ریاض لازم کنگی۔ اچھا، اے بھی آواز واسطہ، بالکل، سر واسطہ، لے واسطہ، فنکاری واسطہ ہمیں لوٹتی لے تی سر پکا بیگ لوٹاں۔ پکا بیگ لوٹاں۔ تو آ حساب انگت تک ما و نہ، لیکن اچھا۔ ما کوشش کنگ ءَ، مطلب جہد کنگ ءَ۔ بلے منی خیال اگر تو آ حساب اگر وترا بدے اور صوبے سر انچو کہ پاد، انچو کہ شما استاد گوشاں مزنی مزنی بالکل۔ مانا گوشی، منی تو سنگنگ فیلڈ تو زیادہ چی نیستی، لیکن استادانی دپاں چہ میں اشکتا کہ صوبے سرا جو گٹے آواز بی، آ صوبے سرا تو آئی ءَ ٹرین کت کنے۔ جی۔ ایشی علاوہ چہ اے بھی حقیقت ہے، اے بھی میں اشکتا ہوں کہ ریکارڈنگ انچی پیسرا اچ مور۔ او چکناٹی جیسے چیز ورگی نے، اچھا۔ سردے چیز، ہاں، ہاں۔ او چٹپٹا چیز ورگی نہ بی، مردم را خیال کنگی لوٹی تی آواز خیال کنگی لوٹی۔ تو اے جو ما اکثر دیتگا اے اسٹیج ءَ محفل ءَ گانا جنا، اے تو ورا، ورا، ورا نیلو گانا جنا۔ اے تو لائیو شو تو کا جیسے ایک ریکارڈنگ ہے بھائی نا، آئی تو کا مطلب باز چیزیں خیال کننتے، چارنتے۔ چارنتے۔ جی ہو۔ اچھا، امان انچو بی نا، کدی کدی لائیو شو تو کا خاص کر سنگرانا ما دیتا، ما بلوچ کلچر ڈے آ منی خیال ما شتی، تو گشندہ الگ روگے، میوزیشن الگ روگے۔ اے بیتا تیگ ما، اے چکرے مزنیں، منی خیال ءَ باز مزنیں، یک، یک بلائیں فیل ہے، یک بلائیں فیل ہے۔ چیئے، اے لے حساب ہے تو کا بھئی نا، مت لے تو کا جو مردم نبی، لے تالے تو کا نبی تو ہمیں حساب بھئی۔ اچھا، تو قصور کئی بی، سنگر یا گشندہ، کدی کدی میوزیشن بھی بی۔ اشی تا میوزیشن بھی بی اور سنگر ہے، سنگر ہمیں کوشش بکا تی سرا ہوتی لیا پکا بکا۔ پکا بکا۔ بریک کی بزی رے؟ امان کرا بریک بھی جس کرا ورچی۔ ہر پیم شمے۔ گولی چاروکا زیری کسانی انچکی، انچکی، انچکی بریک کی پدا ساڑی پہ میں گوم بیتا۔ وش اتکے گلی چاروکا بریک رند بکن چہ ساری انچو کہ مامانی گانے سوتے گوشدار گئے تے، کمو گپ و تران کن گئے تے۔ امانانی میرے یک ریکویسٹ کہ نور خان بزنجو جو استی لائیو ہی لاتی سوتانی لاتی کڑی جنتے، کڑی۔ جی۔ حورانی بانک حسن خدائے، حورانی بانک حسن خدائے، تئی مہر چو جنتا، کندیلا روکاں چاراں تئی صورتا، او ہے کندیلا روکاں چاراں تئی صورتا۔ حورانی بانک حسن خدائے، دیرے منا چی دیرو جتائے، جیڑا وتی قسمتا، جیڑا وتی قسمتا ہے، کندیلا روکاں چاراں تئی صورتا، او ہے کندیلا روکاں چاراں تئی صورتا۔ داں مبارک پہ تو دوکیں، چو قاضیا تئی عشقا گنوکیں۔ داں مبارک پہ تو دوکیں، چو قاضیا تئی عشقا گنوکیں، نشتہ پہ تو قیامتا ہے، نشتہ پہ تو قیامتا منی جانا۔ کندیلا روکاں چاراں تئی صورتا ہے، کندیلا روکاں چاراں تئی صورتا۔ زبردست، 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 ماشاءاللہ، ماشاءاللہ۔ منی خیالا امان انشاءاللہ وتی مستقبل ءَ باز دیما روتے۔ منی خیال بالکل ٹائم نیستی، نی نیستی نا۔ منی خیال نی پروگرام اختتام ہے۔ تو امان یک کسانی میسجے وتی چاروکاں بدے۔ میسج ہمیش کہ وتی بلوچ راج ءِ وتی زبان ءِ واسطہ شر کار بکنے، او شریں سوچ ایر بکنے، شریں خیالات ایر بکنے، او یک شر انسانے جوڑ بہ بے۔ فنکاری ءِ او انسانیت ءَ چہ شریں چیز ہستے، انسان ءِ شریں چیز او شریں انسانیت او شریں انسان جوڑ بہ بے۔ او وش نیوز ءِ باز منت واراں کہ مارا لوٹائینتگے ادا، باز دل ءِ جہلانکی ءَ باز منت واراں۔ باز باز منت وار وش نیوز، شمئے باز منت وارے کہ شما کائیت وتی قیمتی وقت مارا دیت اور مئے ماشاءاللہ پروگرام ءَ چار چاند لگائینت۔ باز باز منت وار امان تو اتکے۔ گلیں چاروکاں، ماشاءاللہ امان ءَ را ما لائیو بھی اشکو، باز خوبصورتی آوازے اور باز ٹیلنٹڈ مردم ہمائی کہ لائیو گانا جن، لائیو گانا جن کسی کار نیست، چو آسان نہیں، بلے ماشاءاللہ باز وشی تواری اور مئے امید، مئے دعا امانے گمایا کہ انشاءاللہ دیمروی کا وتی مستقبل ءَ وتی باندات ءَ انشاءاللہ سوبمند بی۔ ہمشی منا بزاں مہلک بلوچ ءَ را بدیت اجازت، وتی خیال ءَ بکنیت، وتی مات پت ءِ خیال ءَ الم ءَ ایر بکنیت۔ من نیمگا چنی اللہ میارے۔